أيا طالب العلم قم لا تنم فإن الزمان أيا انقضى. طالب العلم قم لا تنم فإن الزمان انقضى وانصرم، فكن ما حييت ظنينا به فظنك بالوقت عين الكرم، وكن حلس درسك وافرح به تكن قائدا في غد للأمم، وبادر شبابك من قبل أن يقطع عزمك سيف الهرم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، وعين كسر لحجرني كتاب الحج أي كم إذا كتاب في عمدة الأحكام وألفي إمام المقدسي رحمه الله تعالى، باب الطواف وآذابه أين سوق ذقلني darsigeegii noogu dambeeyey waxaynu ku soo barannay xadiidkii cumar radiyallahu canhu tilmaamaya cumar inuu yimid xajarul aswadka markaana uu dhunkaray markuu dhunkaday xajarul aswadkii cumar radiyallahu canhu waxa uu yidhi waxaan ogahay inaad tahay adiga dhagax waxna ma dhibtid waxna ma anfacdid haddaanan arki lahayn nebiga calayhi salaatu wasalaam ku dhunkanayana ma aanan ku dhunka lahayn. Xadiidkaa waxaynu ka qaadannay kuna soo sheegnay darsigayagii noo hormaray in ay mashruuc tahay xajarul aswadka in la dhunkado, dadka dawaafaya ay dhunkadaan waa hadday u suura gasho. Dhunkashada la dhunkanayo xajarul aswadkana ma aha nafac laga helaya awgii ama dhibaato oo dafcinaya awgii, waa dhagax waxna ma anfaco waxna ma dhibo sida cumar radiyallahu canhu uu yidhi, laakiin waa cibaado. Arrinka asaga ah lagala kulmay nebiga calayhi salaatu wasalaam waa la suubin. Waxaynu kaloo baranay darsigayagii ugu dambeeyey xadiidkii cabdullaahi ibni cabbaas. Cabdullaahi ibni cabbaas wuxuu ka warramay rasuulka calayhi salaatu wasalaam iyo asxaabtiisa inay yimaadeen mako, markaa makay imaanayaan waxay ahayd cumratul qadaa. Cumrada cimro ka horreysay ayaa la celiyey sanadii lixaad ee hijriyada iyagoo doonaya inay cimraystaan. Waxaa dhacay maalinkaa marka sulxi la magac baxay sulxul xudeybiya, waxaana maaragtay lagula ballamay muslimiinta in sanadka sooxiga ay cimro u yimaadaan sanada toddobaad, saddex maalmoodna ay ku nagaadaan mako. Nebiga calayhi salaatu wasalaam iyo asxaabtiisa waa ay yimaadeen. Markay soo gelayeen, gaaladii quraysh ayaa waxay ku sheekaysteen inay imaanayaan dad ay daciifisay xanuunadii ka jiray magaalada Madiino. Nebiga calayhi salaatu wasalaam markuu arrinkaa maqlay lana ogeysiiyey, wuxuu falay saxaabada markay magaalada galaan kacbada ay galaan saddexda wareeg ee hore inay ruculeeyaan, inay caadi u socdaan maa bayna rugnayn, mana uusan uga reebin arrinkaa ilaa dhibrina uu dhibrinayo mooyaane. Halkaa marka waxaynu ka qaadannay qofka markuu beytka Ilaahay tago, wareegyada ugu horreeya ee toddobada ka mid ah saddexda ugu horreysa inuu ruculeynayo. Cidda ruculeynaysana waa ragga, haweenka ma aha, haweenka ma ruculeeyaan. Halkuu ka bilaabayana waynu baranay markuu beytka Ilaahay tago. Waxaan ku baranay xadiidkii cabdillaahi bin cumar. Cabdillaahi bin cumar wuxuu yidhi nebiga calayhi salaatu wasalaam ayaan arkay markuu magaalada maka soo galo, yacni beytka Ilaahayna uu dawaafi, inuu maaragtay istilaami jiray arrugna alaswad. Marka qofka halkaas ayuu ka bilaabayaa rugna alaswadku maaragtay salaamaya ama dhunkanaya si u suura gasho, kadibna wareeggiisoo bilaabaya. Saddexda horena waa ruclaynayaa, afarta dambana waa u soconaya. Imaamka raximahullahu tacaala wuxuu oran
عن عبد الله بن عباس عبد الله بن عباس أيها الغوريين رضي الله والله كرر النقض عنهما أسجيا به قال وحاول عبد الله بن عباس طاف وضوافي النبي النبي صلى الله عليه وسلم في حجة الوداع حج كسروت سك أي ضوافي على بعير رتي دشي أيك ضوافي يسترم وسلام النبي الرمنا تيركا بمحجن باكور أيك سلامي متفق عليه والمحجن وهو عصا محنية الرأس وأقول مدح إذا أقل عنه وباكور حديث كان وحو تلمامي نبي عليه الصلاة والسلام حجة الوداع ملك ودوافي راتي الدشي إنو كدوافي رون الأسود نملك السلام يوكو السلام يي بمحجن حديث كمركو عينو كقاضنا إن قفك دوافي أسو قاديد سارا إنو دوافي كرادي عذر أو جرب لكن مشيق أيا فضل بضن إنو قفك السعودة أيا فضل بضن نبي عليه الصلاة والسلام وحوفه لأن المصلحة مركز التأوهي قفك مركز دي عذر أو جرو قاديد وفولي كرا هذا واحد جرو حيابا ليرا هذا عربيات وحوية كرسية داني تايرة له ذاتك حياء ياجوغا عربيات كاسال لكريستا قفك وايلك قفك حنوصا dad kaana socon karin dadkaas oo dhan carabiyada ayaa lagu wareejiya oo ay ku dawaafaan marka xadiidka waxaynu ka qaadanaynaa qofka asagoo raakib ah hadii cudur uu jiro mashiga u fadli badan laakiin hadii cudur jiro asagoo maartay raakib oo gaadiid saaran inuu dawaafi karo oo carabiyadkaas kor ku dawaafi karo waxaynu kale ka qaadanaynaa inay sunnah tahay in la salaamo ar-rukn al-aswad qofka hadii uu soo raga shabiriyad حديك لنا فبالعصا لكن مش شرط يدك إنه صار كل دين ما كوكو إشارة يوم وشاء رون الأسود دتك إنه صار كل دباتين أيام الدنيا هذا نزح مدة جرت أوي عريض جرا وعرف هذا البدن إنه قاعد تكو إشارة غف إمامك رحمه الله تعالى وحورا عن عبد الله بن عمر أيام الجوريين رضي الله والله كرر النقض عنهما سيئا به قال وحاول عبد الله بن عمر لم أرى مانا أرك النبي النبي صلى الله عليه وسلم يستلم وسوى سلامي من البيت بيت حقي إلا الرمنين إلا لبضة المويان اليمانيين لنك يمان سوحيقة أما لنك من السوحيقة متفق عليه حديث كان وحاكسه نبي إنه سلامي جري لبدا الرمني أي دنك يماني جاحية وقاو بيتك إلهي أما كعبدا أفر أركانين إلا إذا ما أفر تير أفر أركان مالك متك لغا سلامي وحاوية لبدا دنك يماني جاسوحيت وهي هالكا وحاوكو السوغان الحجر الأسود حجر الأسود كي يأكل لحسوغان سيدوك الوحاحيقا على قواعد إبراهيم قواعد نبي الله إبراهيم عليه السلام وبيجي حديث مرفوع على قاضنا يا إني مستحب تاين للسلام الرنين اليمانيين إنه السلام إنه دون كذا أفك ضوافي وأصلنا هذه أصول رجع الشباب بلا مشقة لكن هذا كيسدا يسوبيان لبا تضع مريان مشقة مريان إذا زحمنت إذا قربنت أرن هبون معها موضع سعادة تكت عبادة وي دتك ضوافية أو عبادة وي من هالدباتين وها عريرين وها الزحمين سيديك وقصو رقشو السلام يعني رون الأسود هذا دارتيني عريري أو جروه إسان كوصو رقلين أتكا قدواتو مرخا دوسي من تاكوركا كإشاء waxay noo haray gabadha dawaafaysa
هذي ديجي أو كل دعوة أما وقت يستعد دواف ديجي أو يماد قبرنا هذي ديجي أو يماد حجنا يسا وقت يسعرون يسا دواف ما دواف يسا أو مبنى عن بيتك إلهي إني دوافته عائشة رضي الله عنها أيضا تمتع ذي عمره إلى الحج حجة الوداع يديجي عاذا كل عام رسولك عليه الصلاة والسلام وحاو يري وحاد صوبسا وحاو حاجيق الصوبين أيوه مالك القصة والريبه إن هذا الضواف من بيتك إلهي مالك قبر دي هولها قد قشي حاج يد أهي انت كلو حاجيق الصوبين أيوه أي صوبين أيسا نسيدا إن لسعي صفائي مروه صفي مرو مريدو دلو شرد ما يضحارو سيدا لغح توركي أوكرا إن لباريو مزدرفة إن لباريو مينا هولا سكرو لنك ودا واي قبانيسا تلبي يدي واي أورانيسا لكن بيتك إلهي قبل ديك قفت ما طوافيس نبي عليه الصلاة والسلام عائشة وحكوري غير الله تطوفي بالبيت إمامك رحمه الله تعالى وحورنا يا باب التمتع تمتع باب كيس مركو الضواف كأن الصواب بري تمتع أيونا بري واحد أغتا حجك غابك اللو حج يسدح نوع بينويا إنساك وحوي ثلاثة سدحوي قفك إنو تمتع قفك إنو يا قيران قفك إنو يا إفراد تمتع محال قوضا قفك وإنو بليه حجك أو إحرامته عمره إلى الحج مركا غفكا تمتع الله أرانا إيوه بريح حجك وبحيا مركا وطواف بيتك إلهي صفيه مروانا أو مروه وحلالو بي وحبوك حراما يا أو حلال نغانا إيوه مالينك حجك اللو ديار قروبي واللي راضي يوم ترويها مالينك سديدات أيو حجك وليس قدقرية قفك نوع عاصة مركو حالي رياضة مركو عمر استي حلالو بي وحو البوك حراما حلال استي ومارت مركو عمر استي حلالو بي هلو نحجكي يوم التروية وديار قرو بي قفك وحالي رياضة حجكي سوح وها تمطع قفك نيدا مركو لي مادو قابك مركو وحجيو وحال لقدوني ديك سيدينو برندون وحاجر تقابك لو لي رياضة لو حجيو لي رياضة إفراد إفراد كوام حاجي قفك مركو بيتك إلهي آذي وحجك ليهنيست إنو حجيو عمركو مدر سنة إفراد أيالي لهذا قيران ويميتك سدحات قيران كان وحوي قفك حجي عمرو إنو سكحرت لكن سيدي تمتع وايكد وانت هايو ما حلالو بي يا صير إلا حجك هوليس وقلنا ما هذا ما حلالو بي مركو عمريس قفك مركو قيران هالي لهذا المتك مركو عمرستي حلالو بي هدنا حجك يوم التروية ودي القروبين التمتع عيالي لهذا قفك حجك لقي حرتنا وحالي لهذا إفراد انتو بواحن كبران دوننا أحاديث تباب إمامك وكسو أروري يشرح هذا والله سبحانه وتعالى أعلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك اللهم من يرى هذا المقطع ومن ساهم فيه ومن أعان على نشره اللهم فاغفر له ذنوبه كبيرها وصغيرها جلها ودقها عظيمها ودقيقها يا رب العالمين كهوما قصبا يؤنات فافسو بلسي الله تركي كفافي